جمعیت علماء اسلام ءِ سروک مولانا فضل الرحمان ءِ بنجاہی جار ءِ پدا اسرائیل ءِ ہلاپ ءَ ءُ فلسطینی مسلمانانی پلہ مرزی ءَ سرجمیں ملک ءَ روانک ءُ زہرشانی درشان کنگ ءِ جار جنگ بوتگ۔ ہمے جار ءِ ردا جے یو آئی کیچ ءِ بندوبوج ءَ صوبائی نائب امیر ءُ ضلعی امیر مولانا خالد ولی سیپی ءِ سروکی ءَ مرکزی جامع مسجد ءَ چہ روانکے کشگ بوت۔ روانک تھانہ روڈ، تھرمامیٹر چارراہ تا تربت بنجاہی چارراہ ءِ سرا اتک ءُ زہرشانی درشان کنگ بوت۔ اے ساعت ءَ اسرائیل مردہ باد ءُ فلسطینی مسلمانانی پلہ مرزی ءَ اوگام جنگ بوت۔ مچی ءَ چہ جے یو آئی ءِ راہشوناں مولانا محمد الیاس، مفتی شمیر عزیز، مولانا حفیظ مینگل، نیشنل پارٹی ءِ کارمستر مشکور انور، انجمن تاجران ءِ کارمستر حاجی کریم بخش ءُ خالد ولی سیپی ءَ مچی ءَ چہ تران کنان ءَ گوشت۔ اسرائیل دومی جنگ عظیم ءَ چہ رند اسرائیلاں ضرورت محسوس کو کہ پہ وتا ملکے جوڑ بکناں تو آنی نظر فلسطین ءِ سرا کپت۔ چد ءُ ساری ہم وقتی کہ خلافت عثمانیہ موجود ءَ، آ حاکم عبدالحمید ءِ کرا شتاں کہ مارا فلسطین ءِ زمین بدے، آئی انکار کو۔ خلافت عثمانیہ ءِ خاتمہ چہ رند آہاں آہستہ آہستہ فلسطینی زمین خرید کناں کتاں، اودا جاگہ کناں کو، اور اے وقتا کہ ہما فلسطین ءِ جند ءِ حدوداں غزہ آ، اودا ہم یہودی بستی قائم کنگ بوگائیں، تاکہ آہستہ آہستہ فلسطین ءِ ہما علاقہ کہ وقتا فلسطینی ریاست گوشگ بی، اودا ہم یہودی آبادکاری بی اور مسلمان فلسطینی اقلیت ءِ تہا برواں اور پوریں فلسطین خطہ آ ریاست اسرائیل ءِ حصہ بی۔ دنیا ءِ نقشہ ءِ تہا اے ناجائز ریاستے کہ آ فلسطینیانی سرزمین ءِ سرا قائم کنگ بوتا۔ ہم کہتے ہیں، بھول جا، بھول جا، خدا کی قسم، اگر ہمیں مار دو گے تو ہمارے خون کے ہر قطرے سے نعرۂ تکبیر کی صدائیں بلند۔ ختم نبوت پر تم نے قدغن لگانے کی کوشش کی، مدارس کو ختم کرنے کی۔ ہم اس وقت سمجھ رہے تھے تم چاہتے کیا ہو۔ ہم اس وقت خوب می‌شناسم پیران پارسا را، بہ ہر رنگی کہ خواہی جامہ می‌پوش، من انداز غلط را می‌شناسم۔ ہم جانتے ہیں، ہم سوئے ہوئے نہیں ہیں۔ تربت کے حالات بھی ہم واقف ہیں اور اسلام آباد کے حالات سے بھی ہم واقف ہیں، امریکہ کے حالات سے بھی ہم واقف ہیں، لیکن اے امریکہ کے ناجائز تخم اور بچوں اور ناجائز بذلہ، ایک دن ایسا بھی آنے والی ہے، تم کرو، لڑاؤ، لڑاؤ، اس کو اس سے لڑاؤ، اس کو اس سے لڑاؤ اور حکومت کرتے جاؤ، لیکن تم بھی نہیں بچو گے۔ انشاءاللہ۔ الیہود، آ یہود و ہنودا، والذین اشرکوا، و ہما کہ مشرکینا، اے مسلمانانی بدترین ازلی دشمنا، و ابتدائے آفرینش ءَ چہ اسلام کہ اے وادی و سرزمین ءِ توکا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ توسطا جاری بوتا، آ وتی ریشہ دوانیانی توکا مصروف و مشغول ایں، بلے انشاءاللہ اے یہودیانی سازش، آیانی مکر و پندل ہمایانی دیما واتر باں۔ الجھائے پاہوں یار کا زلفیں دراز میں، لو اپنے آپ آ گیا صیاد دام میں۔ اسرائیلی ریاست کہ مظلوم فلسطینی عوام ءِ سرا رمضان المبارک ءِ بابرکتیں ماہ ءَ چہ بیت المقدس ءِ پاکیں مسجد اقصی ءِ تہا آیانی سرا ظلم و تشدد روا کنگائیں۔ انشاءاللہ اے ظلم و زوراکی ءِ طوفان ختم باں و اسلام ءِ بہار و رونق پدا دوبر چست باں انشاءاللہ۔ نعرہ تکبیر۔ او اے وقت ءَ انسانی حقوق ءِ بدترین کہ استیں پامالی فلسطین ءِ سرزمین ءِ سرا بوگائیں، بلے بدقسمتی ءَ دنیا ءِ جمادار آیانی کہ استیں چم کوراں، گوشی کراں، اے آواز ءَ اشکنگ ءَ نیاں کہ فلسطین ءِ گونڈو، فلسطین ءِ کہ استیں جنی آدم، فلسطین ءِ سرا نشتگیں کہ استیں مسلمان، آ فریاد کنگایاں کہ خدارا بے گناہیں کہ استیں انسان ءَ دست مجنے، بلے اے ظالماناں گوشی ہم کہ استیں موری ہم گوشا نوا۔ کہ یکے استیں بٹے ہاپ بریچی، بزاں ما وتی ذمہ داری ادا کو۔ باقی استیں توسگ اللہ تعالی جندے کار ایں۔ انچو ما وتی ہم انشاءاللہ کوشش کنی کہ کمو تبصرہ بکنی۔ پورے دنیا توکا بچارے، اگر نقشہ ورلڈ میپ بچارے، آگی توکا اسرائیل استیں کہ اے چکے پورا ملکی اگر آئی سبرا یا کشتانا ایر بکنے، آئی نقشہ گار بی۔ بلے مرچی استیں ما اگر چاگردا بچار ہمیں نقشہ گا مسلمان ملکانی آ کہ چچو مسلمان ملکاں قرآن شریف واضح طور چیزا گوشی کہ یہودی مسلمانانی دوست نیاں۔ یہود و نصارا آسیں دشمن مسلمانانی۔ وقتی دشمن آخر انچو وہد ایں، اے دشمن پرچہ چو طاقتور ایں کہ آ انچو ظلم کنگا؟ وجہ اش انت کہ ما ہم امریکہ ءِ غلامیں۔ مرچیگی کہ دور ءِ توکا کہ امریکہ اور اسرائیل یہودیانی پٹھو کہ پاکستان ءِ سرا مسلط کنگ بوتا، آ عمران خان ءِ شکل ءِ توکا شما دیست، ہر وقت اشی حلف چست کت، خاتم النبیین ءِ لفظ ہم گوشت نہ کت، اور اشیا چہ بعد مختلف مراحلانی توکا کہ ریٹائر چیزے جرنیل ہستاں کہ آ کہ استیں ہمیں حمایت اسرائیل حمایت کنگا اتاں کہ اسرائیل ءَ را تو قبول کنگ بہ بی، چہ چی فرق ایشی توکا کپی؟ ہمیں کہ استیں اسمبلی ءِ توکا اسرائیل ءِ حمایت ءِ واسطے آواز چست کنگ بوگایا، لیکن بدقسمتی ایشیں کہ مرچی اے وڑیں حالت ءِ توکا اتکا، لیکن کوئی چوشیں حکمران نیستیں کہ آ وتی بھرپور اندازہ ءَ وتی مسلمانانی حمایت ءَ کت بکن۔ مچی ءَ چہ گوشگ بوت کہ اسرائیل فلسطین ءِ سرا 11 روچ ءَ برز بمباری کتگ، ایشی ءَ چہ 100 ءَ چہ گیش مردم بیران بوتگ۔ زالبول، کسانیں چک ءَ ہوار احوالکار ہم ہوار انت۔ گوشگ بوت کہ امریکہ و اسرائیل فلسطین ءِ دل غزہ ءِ سرا قبضہ کنگ ءِ پندل سازگا انت، بلے 2.5 ارب مسلمانانی حاکم ایوکا مذمت نہ، عملاً فلسطین ءِ ہمراہداری ءَ بکن انت۔ عکس کش امجد مراد اوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔